اچھا بھائی، میں آکھیا میݙی ڳالھ تھئی ہے، میں انہاں کوں آکھیا میݙے پنج بندے ہن تے اساں 6 لکھ روپیہ ݙیندے ہیں نا۔ وت ترائے تساں تھی ویسو، ݙو ٻئے بندے ہن، وت انہاں کوں وت ترائے دا آہداں، ترائے تساں کر چھوڑو، وت تہاݙا کم تھیندا تریہاں دا، 3 لکھ نال۔ اے ہݨ تیں میکوں فائنل ݙسݨا، ہݨے 15، 20 منٹ، ادھے گھنٹے دے اندر اندر ݙسا جو میں یس آر نو دے وچ انہاں کوں جواب ݙے چھوڑاں وت۔ اچھا، ہک ٻئی ڳالھ ہے نا، تساں ترائے بندے تھیندے پئے ہو نا، ݙو بندے ٻئے میݙے کول ہن، اگر انہاں کوں، ݙوہاں کوں ملا کے کجھ کروں تاں وت ہی کوئی نہ کوئی تلے کم مک سڳدا ہے۔ اگر توں آہدیں تاں میں ڳالھ کرینداں۔ مطلب ترائے تساں ہو نا، ݙو ٻئے بندے ہن نا، کلاچی دے۔ او کلاچی والے گھنٹی کریندے کھڑے ہن ولا ولا تے وت کوئی طریقہ کار ان آکھدے تاں وا کریندے ہیں۔ ہاں بھرا، ݙوجھی ڳالھ ہے، پیمنٹ بالکل کیش گھندے ہن، او ݙینہاں تساں جمع کریسو۔ او پیمنٹ تے بالکل نہیں چھڑیندے، جو پچھلی دفعہ ٻہوں مطلب مسئلے مسائل تھئے لوکاں دے نا، تے اس وجہ کولوں نہیں او کریندے۔ بھائی، ہݨ میݙی ایہا ڳالھ تھئی ہے انہاں نال، انہاں آکھیا 70 پلس MCQs ݙیسوں، مطلب 70 کول 80 تک۔ تاں انشاءاللہ تعالیٰ پورا گھنٹہ پہلے انشاءاللہ ݙے ݙیسوں۔ انہاں ولا ولا ایہا ڳالھ آکھی ہے۔ اور زیادہ کول زیادہ تساں 5 منٹ رہندا ہووے تاں تساں بالکل لڳے ونڄائے۔ فرض کیتا 5 منٹ ہی رہندا ہووے، اگر شے نہ ملے تاں تساں لڳے ونڄائے۔ اچھا بھائی، میں آکھیا میݙی ڳالھ تھئی ہے، میں انہاں کوں آکھیا میݙے پنج بندے ہن تے اساں 6 لکھ روپیہ ݙیندے ہیں نا۔ وت ترائے تساں تھی ویسو، ݙو ٻئے بندے ہن، وت انہاں کوں وت ترائے دا آہداں، ترائے تساں کر چھوڑو، وت تہاݙا کم تھیندا تریہاں دا، 3 لکھ نال۔ اے ہݨ تیں میکوں فائنل ݙسݨا، ہݨے 15، 20 منٹ، ادھے گھنٹے دے اندر اندر ݙسا جو میں یس آر نو دے وچ انہاں کوں جواب ݙے چھوڑاں وت۔